گاڏي. پئسا ته وري هيڏانهن مان هوڏي تڪيان ٿو. پنهنجا پئسا مٽا ڏي بابا، گار به پئسا ته مٽا ڏي يار. پئسا توکي ڏيڻا پوندا، مان سمجهي ويم. ڇو مان پئسا ورتا ٿي؟ ڇو ڪنهن کي ڏنا ٿي ابا؟ خواب لڌو ٿي، ڇو ٿو تنگ ڪرين؟ يار مان پئسا ته ڏنا، خواب هجي يا سچ هجي، مان ته پئسا ڏنا، ڌوڙ پات. هاڻي خواب ۾ گاڏي ورتئي ته تنهنجي ٿي وئي ڇا گاڏي؟ ڪنهن جي ٿيندي ڀاء؟ تنهنجي ٿيندي آ پئسا. ڪهڙن چرين سان پاتا اٿئي. 12 12:15 ٿي ويا، لڳي ٿو ڪا سواري آهي ئي ڪونه، بس وڃون بهتر آ. سويل گاڏي کي ڪڍون، ڀٽاري کي گهڻو ڀڄايو آ. السلام عليڪم. وعليڪم السلام. شبير يار مان کي به خير ته آ شبير؟ خوش آ؟ خير خير خير. خير ته آ؟ 12:15 1 ٿئي ٿو، تون نڪتو آ گهرئون. هاڻي اٿيو مان، ننڊ وٺي وئي هئي. ها. جيئن هاڻي جاڳ ٿي ته توڏي هليو آ. اڇا. گاڏي ڪيئن آ؟ گاڏي ماشاءالله اوڪي آ، گاڏي جي پرواهه ئي نه ڪر بابا. جيئن معنيٰ چوين پيو اوڙي آ. الحمدلله الحمدلله، جيڪا معنيٰ دل کي پسند ٿي گاڏي اها گاڏي آ. ها نه، انجڻ ٻنجڻ ۾ معنيٰ اوڪي آ. او الحمدلله اوڪي، زبردست. ٻڌو هيو ڪاغذ باغذ اچي ٿي نه؟ ها، هر شيء موجود آ. ڇو، خير ته آهي؟ ڪاڏي هلڻو آ ڇا ايمرجنسي آ ڇا؟ نه نه، هاڻي هي ٽائيم هلڻ جو ڪانهي. خير ته آهي، هن مهل اٿي ڇو آيو آهين؟ مانکي سمجهه ۾ ڳالهه نٿي اچي. هوا بوا ته هاڻي ٽائيٽ اٿس نه، معنيٰ ضرورت ناهي نه وجهڻ جي. اوڪي آ بابا، هيٺ تڏهن ته مان هڪڙو چيڪ ڪيومانس نه، اوڪي آ، ٽائر ٻاهر گاڏي ٻاڏي اوڪي آ. معنيٰ وجهڻ جي ضرورت ناهي هوا آهي نه. نه وجهائي ته ڇو، الله خير، هلڻو آ ڇا ڪاڏي ڀلا؟ مانکي ٻڌاء سهي، ڦٿڪي ٿو هن مهل پريشان. نه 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 نه، ائين معنيٰ مان چوان ٿو نه سڄي معنيٰ تسلي ڪري ڇڏيان نه. ها ائين ته آهي تسلي. ها تون به ڪڏهوڪو بيٺو آهين مان سمجهان نه. بس 12:15 1 ٿيو، مان ئي وڃان پيو، مان جو هاڻي هي ڏسين ٿو بس هي موٽر سائيڪل آ، هي ڊارسن آ، زوڪو ڏسين ٿو، وڃن ٿيون گاڏيون. يار مهانگي ڏئي ويو آهيان مان سمجهان ٿوري. مهانگي ڏئي ويو آهيان؟ مهانگي ڇا بابا، شوق جي ڪا رقم هوندي آ ڇا؟ جيڪي پئسا چئين اهي ڏنامانس. نه نه، تان نٿا سمجهو ئي. ڪيئن؟ تان ته مهانگي وتي يا نه وتي، مان پنهنجي ڳالهه ٿو ڪيان. بهرحال توهان کي به شابس آهي، وڏو ٽائيم بيٺا هو، بس هاڻي جهڙو نصيب. او چاٻي. وڃڻو ڪاڏي ٿي؟ مان سان ته ڳالهاء، ڦٿڪين ڇو ٿو ڪرڙي وانگر، ائين ٿو ڪري ڪنڌ هر ائين ٿو ڪري. ادا ڏسان هاڻي وڏا پئسا ماڻهو ڀري ٿو ته ڏسي نه چڱي طرح ماڻهو ها نه، ان ڪري مان چوڌاري تڪيان ٿو. پئسا مان ڀريا آهن، گاڏي مان ورتي آهي، چيڪ تون ڪندين. تو ورتي، پئسا ڀريا آهي. ها. جهڙو ڪر ڏٺو هئي نس؟ ڏٺو نه ڏٺو هئي؟ ڏٺو هوم. تسلي ڪري پوء ڪائي هئي نه. ها. ها ته پوء مان به ته پئسا ڀريا آهن، تسلي ڪندم نه. ڇا جا پئسا ڀريا ٿي؟ گاڏي جا. ڪهڙي جا؟ وتي آ نه گاڏي توکي خبر. گاڏي وتي ٿي؟ سچ مان سمجهان ٿورو پريشاني آ توکي. الله ڪهڙي گاڏي وتئي؟ چاٻي ڏي نه. گاڏي توجي آ، وتي تو آ، چاٻي مان ڏيانء؟ مان سمجهان ٿو توکي ٿورو سمجهو نٿا، اصل ۾ مان اها ٿو ڳالهه ڪيان، سودو ٿي ويو گاڏي جو، جڏهن هاڻي گاڏي منهنجي ٿي وئي ته چاٻي توهان مانکي ڏيندؤ نه ڀلا؟ ڪهڙي گاڏي؟ اڙي ڪهڙي گاڏي جو سودو ٿيو ٿي؟ الله ابا ڀاء مٺا، اڳوڻي جو سودو ڪئي مان سان، پئسا به کڻي وئين، تو چيو ته بس اسٽانڊ تي اچو، چاٻي اڳوڻي اڳوڻي معنيٰ گهڻو ٽائيم ٿيو آهي؟ ڪجهه به ياد نه ٿي. نه مانکي ته ياد نه، توکي وڏي ياداشت آ. اڳوڻي چئي ٿو هڪ ٿيو آ ته مان توسان مليم ڪاٿي، هاڻي مان سکر کان موٽيم سواري ڇڏي، مان چيو ڪلاڪ ڏيڍ بيهان، ڊرائيور واري اها لالچ من ڪا سواري لڳي، پر ڪلاڪ ائين بيٺو هوم ٿڪل ٽٽل، مان هاڻي گاڏي ڪڍان پيو توسان ڪاٿي مليم. يار هي اڳوڻي هوٽل تي ويٺا هئاسي، اتي هوٽل تي جيڪو آ چانهه به پيتي سي، اتي سودو ٿيو، گاڏي جا پئسا تو ورتا، تو چيو ته اتي اچ اڏي تي، چاٻي به ڏيانء ٿو، ڪاغذ به مان کڻي ٿو اچان، مان هاڻي جيئن اٿيو آهيان تيئن هتي آيو آهيان، يار ڇو تنهنجو ڀلا ٿورو دماغ چڪر اٿي ڇا؟ ڀنگ ٻنگ پيندو آن، چرس پيندو آن، دماغ خشڪ ٿي. ڇو يار؟ مان سکر کان هاڻي موٽيو آهيان ته هوٽل تي توسان ڪير ويٺو؟ تون ويٺي يار مان. ادا اهو هيڏ ڏس، ٻئي جي ڳيچي ۾ پئو، مان عزت ڪئي مانء، سڃاڻي ٿو آهيان، پري ٿي گاڏي کان. نه يار ڇو؟ نه اچ اچ گاڏي. ڪنهن سان سودو ڪيو، گهڻي ۾ ٿيو؟ الله بابا توکي نه ڏيڻي ته اوڏي مهل نه ڪرين ها نه، هاڻي ڇو ٿو هتي بابا. ادا تون چريو ڌاتورو پيتو آ، تنهنجو دماغ صحيح ناهي، علاج ڪرائي پنهنجي دماغ جو، ٿورو هوش ۾ اچ، ٿورو هين متان ننڊ ۾ ته نه ٿي. باهه ڏس يار ڇڏ هاڻي بس مذاق گهٽ گهڙي ڪئي، مان سمجهان ٿو تون معنيٰ منهنجو حوصلو ڪري، معنيٰ جيئن هڪڙي خوشي هوندي آ ڪنهن ماڻهو کي ان کي ٿورو معنيٰ چڙائبو آ پر. خوشي تنهنجي پٽ جي ڇٺي آ نه، خوشي آ توکي. ادا چاٻي ڏي مان گاڏي. ڇا جي ڙي چاٻي، ڪرڙي مهاٽا چٻا، ڇا جي گاڏي پريشان ڪيو ٿي، هڪ ٿئي ٿو رات جو. جائي چئين ٿو يا معنيٰ تون سيريس چئين ٿو. ڇٻو لايان، لايان چونپل. اڙي گاڏي اڳ ڏنائين هوٽل. ڪنهن کي ڏني ڀلي؟ الله ڙي. چريو آهين ڇا؟ ٻار هن کي ڇا ڪيو؟ هروڀرو چونڪيدار به اچي ٿو اسان کي پريشان ڪري ڇڏي. ابا گاڏي مان توکان ورتي آ، تون اڳڙي پئسا ورتا. خير آ ماما خير آ، آ وا چئي ٿو نه مڙدو اهو هاڻي مارائي ڇڏي اسان کي. بابا خير آ پئسا ورتا اٿئي اڳوڻي گاڏي تون مان کي ڏني آ يار. ڪنهن کي ڏني؟ يار مان کي ڏني گاڏي ڇو؟ مان ڇا ڪيان توکي گاڏي ڏيندم، دماغ خراب ٿي ڇا؟ ڇا آهي ڀا ڇا ٿيو اٿو؟ سائين استاد چونڪيدار مسئلو اهو آهي هاڻي هڪ ٿئي ٿو راهه جو آيو آ چي گاڏي جي چاٻي ڏي تون وڪي اها گاڏي مان کي ڏني ٿي. مان چيو ڪهڙي مهل ڏني مان چي اڳوڻي ويٺاس توکي خبر آ مان. اي شبير آ. اڙي ها يار ڏس ته هاڻي يار. وري ڪو چنڊا ڪو خواب لڌوئي ڇا؟ ها خواب ته هيو نه. اي لعنت ڀائيجان استاد توهان کي تڪليف اچي وئي. هي نڀاڳي کي عادت آ خواب ڏسڻ جي. ڪنهن مهل خواب ۾ جهاز وٺي ٿو ڪنهن مهل ٽرين وٺي ٿو. اڳي مکڻي سان ملاکڙو وڙهيو آ خواب ۾. هي هاڻي معنيٰ خواب ڏسي آيو آهان. بابا خواب هو بابا وتي ته صحيح نه مان يار. خواب ۾. اري بي ادا. بس خواب ۾ معنيٰ هر شيء تنهنجي آ. هو اڳلو کان خواب وارو جهاز نه وٺو. هل معنيٰ کاپائي آ تون. پئسا ته بي ادا پئسا ته وٺاس نه موٽائي. اڙي بابا هو. ڇا جا پئسا ڏي لعنت کان پوء ڇا جا پئسا ڏي. ڪار جا پئسا به ڇا. اڙي خواب ۾ وتي ٿي نه. يار خواب ۾ پئسا نه ڏنا به ڇا مان. هو جهاز ايئرپورٽ تي لٿو ٿي اهو ته ڪا هن اڳلو خواب وارو. اهو سڏي سالي هي ته ڪاهي وڃان يار تون. لعنت جهاز کائي اڙي بي ادا پئسا ته وٺاس نه موٽائي. بابا ڪڍي ته هيڏي ڏسو استاد دماغ ئي خراب ڪري ڇڏيو هاڻي لعنت ڏسو خواب ۾ ڪار وتي ٿي اها ڪاهڻ آيو آ غلطي ٿي. چرين سان ڦاٿاسين سائين گاڏي آ ائين آ هڪ ٿئي ٿو رات جو ننڊ نٿن ڇڏي نه ٿو جان چوڪيدار جي. اوئي پئسا ته ڏي. وري هيڏو مان هوڏي تڪيان ٿو. باقي پنهنجا پئسا موٽائي ڏي. ابا ڪار به ڏي پئسا ته موٽائي ڏي يار. پئسا توکي ڏيڻا پوندا مان سمجهي ويم. ڇو ڀا پئسا ورتا ٿي ڇو؟ ڪنهن کي ڏنا ٿي ابا خواب لڌو ٿي ڇو ٿو تنگ ڪرين. يار ابا مان پئسا ته ڏنا خواب هجي يا سچ هجي مان ته پئسا ڏنا ڌوڙ پاتي. هاڻي خواب ۾ گاڏي ورتي ته تنهنجي ٿي وئي ڇا گاڏي؟ ڪنهن جي ٿيندي ڀاء تنهنجي ٿيندي آ. تنهن چرين سان ڦاٿاسين او مولوي صاحب اٿي آيو آ هوڏو مسجد جو پيشمام رڙيون ڪيون ٿي. ابا کڻي ڪير به اچي ڀاء ڳالهه ٻڌ نه انصاف ڏيڻي آ. يار توکي پئسا ڏنا. اڙي خواب ۾ گاڏي ورتي ٿي ته پئسا ڇا جا ڏيائين؟ مفت ۾ ڏي پئسا ڀريا ته آهن نه مان. ادا خواب لڌو ئي نه خواب ۾ مان کان گاڏي وتئي. مان هتي مان ويندم. چري سان ڦاٿاسين. ها ويهه مان کي چاهي ماريائين ٿو ويهه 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 ويهه. پئسا ڏي يار مون کي نه ڇڏ ته مان. دماغ خراب ٿي جا. هري بند سڄو ماڻهو گڏ با. ابا او چوڪيدار هيڏي ٿا يار. چوڪيدار هر چوڪيدار. هيڏي آ، هيڏي آ. پارو ڏي جا مان کي وٺي وڃي. مان کي پنهنجا پئسا. هي ته بابو جي جان ڇڏايو. موٽائي. جان ڇڏائي منهنجي يار خواب ۾ گاڏي وتي. ذليل ڪيو ٿي استاد کي هرو ڀرو. بابا وڃ هاڻي وڃ جان ڇڏي. پئسا پئسا. تون وٺي ڏيندين. ها وٺي ڏيندي. بابا هاڻي مان دڪانن جي مسواڙ وٺندو آهيان توهان جي هتي پگهار سودو ڪري ڦري ٿا وڃو نه ته به نه ڏيڻي هجي ته مڙو نه ڏي نه ماڻهو. اڙي. ته چانهه پيتي منهنجي ماني کاڌائي وڌي اڙي ها هل بس. جان ڇڏ بابا خدا کي من. چريا ڏس سهي خواب ۾ گاڏي وتي آ مان. پيء جي گاڏي نه ته خواب لٿئي گاڏي تنهنجي ٿي وئي. بس بجلي تي چونپل ٺهيل هجي کپجي وڃانء.